اسان آسمان مان پاڪ پاڻي نازل ڪيو آ. سبحان الله. قرآن واري رحمت به آسمان کئون آئي، مينهن واري رحمت به آسمان کئون آئي. مينهن واري رحمت جي نازل ٿيڻ جي جاء زمين، قرآن واري رحمت جي نازل ٿيڻ جي جاء نبي سائين جي دل مبارڪ. مان نه ٿو چوان قرآن ٿو چوي وانه لتنزيل رب العالمين الله سائين فرمايو هيء قرآن واري رحمت جهانن جي پالڻهار جي طرفون نازل ڪيل اهي. نزل به الروح الامين. هن قرآن واري رحمت کي کڻي اچڻ وارو روح الامين يعني جبريل امين عليٰ قلبڪ هيء قرآن واري رحمت نازل ٿي توهان جي سردار محمد رسول الله جي دل تي. مينهن نازل ٿيو زمين تي، قرآن نازل ٿيو نبي سائين جي دل تي. جڏهن مينهن واري رحمت زمين تي نازل ٿي ته قرآن ٿو فرمائي لنحيي به بلدة ميتا الله سائين فرمايو جڏهن مينهن واري رحمت زمين تي نازل ٿي ته غير آباد زمين آباد ٿي وئي. غير آباد شهر آباد ٿي ويا ۽ جڏهن هي قرآن نبي سائين جي دل تي نازل ٿيو ته غير آباد دليون آباد ٿي ويون. آهي هوء به رحمت آهي هيء به رحمت. مينهن زمين تي نازل ٿيو ته غير آباد زمين آباد ٿي. قرآن دل تي نازل ٿيو ته غير آباد دليون آباد ٿيون. مينهن جنھن مھل زمين تي نازل ٿيو، ڪٿي گلاب جا گل پيدا ٿيا، ڪٿي رابيل جا گل پيدا ٿيا، ڪٿي موتي جا گل پيدا ٿيا، ڪٿي چنبيلي جا گل پيدا ٿيا، ڪٿي نازبون جا گل پيدا ٿيا. هن رحمت جي ڪري اهي گل پيدا ٿيا. ۽ جڏهن قرآن واري رحمت نازل ٿي، ڪٿي صداقت جا گل پيدا ٿيا، ڪٿي عدالت جا گل پيدا ٿيا، ڪٿي سخاوت جا گل پيدا ٿيا، ڪٿي شجاعت جا گل پيدا ٿيا، ڪٿي شهادت جا گل پيدا ٿيا، ڪٿي ولايت جا گل پيدا ٿيا. هن رحمت جي ڪري به گل پيدا ٿيا، هن رحمت جي ڪري به گل پيدا ٿيا. هن رحمت جي ڪري گلاب جا گل پيدا ٿيا، رابيل جا گل پيدا ٿيا، موتي جا گل پيدا ٿيا، چنبيلي جا گل پيدا ٿيا، نازڪون جا گل پيدا ٿيا، پر جڏهن قرآن واري رحمت نازل ٿي ته ابوبڪر جهڙا گل پيدا ٿيا، عمر فاروق جهڙا گل پيدا ٿيا، عثمان ذوالنورين جهڙا گل پيدا ٿيا، سهڻي علي المرتضيٰ جهڙا گل پيدا ٿيا، حسن ۽ حسين جهڙا گل پيدا ٿيا، سعد ۽ سعيد جهڙا گل پيدا ٿيا، بلال ۽ عمار جهڙا گل پيدا ٿيا، صهيب ۽ سلمان جهڙا گل پيدا ٿيا، طلحه ۽ زبير جهڙا گل پيدا ٿيا، عبدالرحمان بن عوف جهڙا گل پيدا ٿيا، هن رحمت جي ڪري به گل پيدا ٿيا، هن رحمت جي ڪري به گل پيدا ٿيا، هن رحمت جي ڪري جيڪي گل پيدا ٿيا، اهي تنهنجا منهنجا گل، پر قرآن واري رحمت جي ڪري جيڪي گل پيدا ٿيا، اهي منهنجي سهڻي نبي جا گل. آهي هوء به رحمت، آهي هيء به رحمت. هن رحمت جي ڪري اهي گل پيدا ٿيا، هن رحمت جي ڪري هي گل پيدا ٿيا. مان نه ٿو چوان قرآن ٿو فرمائي محمد رسول الله محمد الله جو رسول اٿو والذين معه ابوبڪر جهڙا گل اشداء علي الڪفار عمر جهڙا گل، رحماء بينهم عثمان جهڙا گل، تراهم رڪعا. سجدا يبتغون فضلا من الله علي المرتضيٰ جهڙا گل، حسن ۽ حسين جهڙا گل، سعد ۽ سعيد جهڙا گل، عبدالرحمان بن عوف جهڙا گل، بلال ۽ عمار جهڙا گل، صهيب ۽ سلمان جهڙا گل، قرآن ٿو فرمائي ڪزرع اخرج شطأه فآزره اهي سڀ محمد جا گل اٿو. پوء جيئن توکي مون کي پنهنجا گل پيارا آهن ته سڀ هٿ مٿي کڻي ڪري چئو ته نبي سائين کي به پنهنجا گل پيارا. تنهنجي منهنجي گلن جو پهرو دوست ڏيندا، مٽ مائٽ ڏيندا، پاڙي وارا ڏيندا، پر ياد رکو گهنڊيا جا مسلمانو نبي سين جي گلن جو پهرو الله پاڻ ڏنو. مان ٿو چوان قرآن ٿو فرمائي ان الله يدافع عن الذين آمنوا ان الله لا يحب ڪل خوان ڪفور الله سائين فرمايو سهڻا جيئن تنهنجو مان پهرو ڏنو هان ته قيامت جي ديوار تائين تنهنجي گلن صحابين جو پهرو به مان پاڻ ڏيندس. ۽ الله سائين ڏنو يا نه؟ واهه جو پهرو ڏنئي، جنهن سيني ۾ نبي سائين جي گلن کان نفرت، جنهن سيني ۾ نبي سائين جي گلن جي دشمني، اهو سينو به قيامت جي ديوار تائين ڪٽبو رهبو. جنهن دماغ ۾ نبي سائين جي گلن کان نفرت. انهي دماغ کي به قيامت جي ديوار تائين خنجر لڳندا رهندا. جيڪي چپ ۽ زبانون نبي سائين جي گلن تي بڪنديون، انهن چپن ۽ زبانن کي به سوئيون لڳنديون. اڳي اسان سيني ڪٽڻ جو ماتم ٻڌندا هئاسين، مٿي ڦاڙڻ جو ماتم ٻڌندا هئاسين، هاڻي زبان ۽ چپن کي سوئيون هڻي ڪري رت ٿا ڪڍن. هي ڀلا ڇو؟ چيائين سائين حسين سان محبت جي نشاني آ. مسلمانو زبان ۽ چپن کي سوئيون هڻي ڪري رت ڪڍڻ هيء حسين سائين سان محبت جي نشاني ناهي بلڪه پيغمبر جي صحابه جي دشمني جي سزا آهي. جيڪو جسم نبي سائين جي گلن نبي سائين جي صحابه تي سڙندو اهو جسم دنيا ۾ به ٽانڊن تي سڙندو. سڙي ٿو يا نه؟ هلو اڄ ڀٽ شاهه تي سائين ٽانڊن جي مٿون ماتم آ. هلو اڄ روهڙيء ۾ ٽانڊن جي مٿون ماتم آ. سائين هي ڇا آهي؟ چئين حسين سان محبت جي نشاني آ. ٽانڊن جي مٿون ماتم ڪرڻ، ٽانڊن جي مٿون ٽپا ڏيڻ هي حسين سائين سان محبت جي نشاني ناهي پر قرآن ٿو چئي پيغمبر جي گلن جي صحابه جي دشمني جي سزا آهي. جيڪو نبي سائين جي گلن تي سڙندو اهو دنيا ۾ به ٽانڊن تي سڙندو ته جهنم ۾ به قيامت تائين پيو ٽانڊن تي ماتم ڪندو رهندو. جهنم ۾ به ٽانڊا آهن. هتي به ماتم هتي به ماتم. دعا ڪيو الله تعالي توهان ۽ اسان کي نبي سين جي گلن سان پيار نصيب فرمائي. توکي مون کي پنهنجا گل پيارا آهن نبي سائين کي گل پيارا نه آهن. تنهنجا منهنجا گل ڀلا هوندا، پوک ڀلي هوندي ته پنهنجن کي وڻندي. وڻندي آ نه؟ پيارا هوندا، دوست هوندا، مٽ مائٽ هوندا، جاني يار هوندا، پوک وٽئون گذر ڪندا، ڀلي پوک ڏسندا ته دل ٺري پوندن، اکيون باغ بهار ٿي پونديون. چوندا يار منهنجي واهه جو محنت ڪئي آ، واهه جو محنت ڪري پوک تيار ڪئي آس اڃا الله وڌائيس. پر جيڪو تنهنجو منهنجو دشمن هوندو ڀلي پوک ڏسندو ته سڙي ويندو جلي ويندو ته ياد رکو مسلمانو جنهن جي نبي سائين سان محبت هوندي جنهن جو نبي سائين سان پيار هوندو، اهو جڏهن نبي سائين جي گلن صحابه جي زندگي جو مطالعو ڪندو ته ان جون اکيون ٺري پونديون، ان جي دل باغ بهار ٿي پوندي. چوندو واهه جو منهنجي محبوب 23 سال محنت ڪري پوک تيار ڪئي. پر جنهن جي نبي سائين سان دشمني هوندي، جيڪو نبي سائين کان نفرت ڪندو، اهو جڏهن نبي سائين جي پوک، صحابه جي زندگي تي نظر ڪندو ته سڙي ويندو، جلي ويندو. زاغ چون فارغ ز بوء گل بود، زاغ چون فارغ ز بوء گل بود، نفرتش از صحبت بلبل بود. هن ڪاري ڪانء کان پڇا ڪيون، او ڪارا ڪانء! هن بلبل تنهنجو ڏوهه ڪهڙو ڪيو آ؟ بلبل تنهنجي آکيري کي ته ڪونه ڊاٿو آ؟ بلبل تنهنجي ٻچن کي ته ڪونه ماريو آ، جو ڪارا انهي بلبل تي سڙندو ٿو اٿين، جلندو ٿو اٿين. زاغ چون فارغ ز بوء گل بود، نفرتش از صحبت بلبل بود. ته انهي ڪاري ڪانء جواب ڏنو ته اصل منهنجي دشمني گل سان آهي. گل جو بلبل جو محبوب آ، تنهنجي ڪري گل جي ڪري بلبل تي به ڪاوڙ ٿي پئي آ. گل جي ڪري بلبل ٿي سڙان ٿو پيو ته هنن ڪارن ڪانون کون پڇا ڪئي وئي نبي سائين جي صحابه توهان جو ڏوهه ڪهڙو ڪيو آ؟ نبي سائين جي صحابه توهان جي غلطي ڪهڙي ڪئي آ؟ هو ته 1428 سال پهرئين جنت جا گيٽ ئي ٽپي ويا. والسابقون الاولون من المهاجرين والانصار والذين اتبعوهم باحسان رضي الله عنهم ورضوا عنه واعد لهم جنات تجري تحتها الانهار خالدين فيها ابدا. الله سائين فرمايو، سهڻا جيڪي به تنهنجا صحابي مڪي ۽ مديني وارا مهاجر ۽ انصار مان الله انهن کان راضي اهي مون کان راضي پر قيامت جي ديوار تائين جيڪي به تنهنجا گنهگار امتي تنهنجي گلن صحابين سان محبت رکندا انهن جي تابعداري ڪندا مان الله انهن کان به راضي ٿي. ته هنن ڪارن ڪانن جو به جواب ساڳو ته اصل اسان جي دشمني محمد سان آهي. جيڪو محمد جو يار اهو اسان جو دشمن. سمجهو ٿا ڪي نه؟ توکي مون کي يار صحيح مليا نبي سائين کي يار صحيح نه مليا. هيء سائين سوچ آهي. توکي مون کي يار صحيح مليا نبي سائين کي يار صحيح نه مليا. او مولوي ته يار به مولوي، حافظ ته يار به حافظ، قاري ته يار به قاري، ماستر ته يار به ماستر، ڪرڪيٽي ته يار به ڪرڪيٽر، ڪوڪڙي ته يار به ڪوڪڙي. ياد رکو مسلمانو جيئن نبي پاڪ هو ته قيامت جي ديوار تائين نبي سائين جا يار به پاڪ. چيائين سائين بس مسلمان چار ها. هي چون ٿا مسلمان گهڻا؟ نبي سائين 23 سال وعظ ڪيو، 23 سال محنت ڪئي، احد جي ميدان ۾ ڏند مبارڪ شهيد ڪرايائون، طائف جي ميدان ۾ چهرو مبارڪ زخمي ڪرايائون، احد جي ميدان ۾ پنهنجي پياري چاچي جناب امير حمزه جا 11 ٽڪرا ڪرايائون. پر مسلمان صرف چار ڪيون ابو موسيٰ.